بسم اللہ الرحمن الرحیم وتعز من تشاء وتذل من تشاء قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین وانتم خاتم الامم صدق اللہ العظیم۔ دین حق لئی اہتمام کرداں، قرآن و سنت دا احترام کرداں، نبی دے امتی جتھے بھی ہومن ادب تو بالی سلام کرداں۔ بعد السلام بسم اللہ تو آغاز کران جام دراسی ڈار نہیں، بسم اللہ تو آغاز کران جام دراسی ڈار نہیں، کن کہہ کائنات بنا چھوڑے کسی اور تو بندہ پار نہیں، تینو جس خالق تخلیق کی تے تو اس تے شکوے کار نہیں، ایک رب دے دار تے جھک منج بالی دار دار تے جھک سی اثار نہیں، دار دار تے جھک سی اثار نہیں۔ واہ بالی واہ۔ چکوال دی تاریخ میں پڑھی ہے، جتنے مہمان شاعر ساڑے کو لائیو، میں فردن رستم بھائی، طلال بھائی، مہربانی طاہر بھائی، جتنے شاعر ساڑے کو لائیو میں فردن نہ لیواں، ٹائم اگئی بہت سارا ہو چکا، سارے نو میں ویلکم آنا، مانی بھائی، اظہر بھائی، قبلہ توانو ویلکم آنا۔ اچھا میں ایک ریکویسٹ کرے اس میں تواڈے کو آخری شاعر آخری مہمان میں دسے، میں چکوال دی تاریخ پڑھی ہے، چکوال لانا بھی جاندا تے نبھانا بھی جاندا، لانا بھی جاندا تے نبھانا بھی جاندا۔ جیڑی میں تواڈے اگے حاضری دیونی ہے، چکوال مہمان نواز ضلع اج نے من صدر تے بنایا لیکن صدر علوی بنا سکے، رات دیس پہرے چلوی جاندہ۔ ایک ریکویسٹ اگے شاعر سارے سواڈے تو کریں دے رہن، میں تکینا جو میں نے بیٹی برا میں نل کتنی وفا کریں دیں، شاعر برا طلال ڈار صاحب، میں نے ایک ریکویسٹ ہے جڑے انہاں کرسیوں تے بیٹھنے ہو کدی سامنے آؤ تو میں تو مشاعرہ سنا دیں، انہاں واسطے ایک تاڑی مار سٹو یار، مہربانی۔ میں اس تو بعد تواڈے کول تاڑی کوئی نہ مرندا، اگر تواڈا دل ہویا تو تسا تاڑی مارے، نہ دل ہویا تو تاڑی نہ مارے، شاعرہ بہت پڑھیا۔ ہاں جی شاعرہ سن کلام سنایا، میں نے ذمہ نہ صدارت لائی ہے، صدارت یہ لوٹے علی پیچھے جڑی میں تسائی کھڑی ہے، اللہ جانتا میں مشاعرت پڑھنے پہلے دسم ایک دو رات تو جگراتے چاہوں صبح 7 بجے بات شروع ہاں، کل راتی ایف ایم تے بعد 2 گھنٹے ہیں، پرسوں بات تھا، لیکن میں ان سنیا سا جی میں چکوال ایک کھلو کے مشاعرہ سنائی دا، تو آٹے تو کوئی دعوت نہیں، ایک تحجد ٹائم میں منہ چو بول کا کو سبحان اللہ۔ بھائی طاہر صاحب خصوصی طور سے تواڈا مشکور ہاں، تسے اس بزم وچ مینوں دعوت دیتی ہے، اور آج دے دولہ ساڑے بھائی وقاص المعروف کاشی اتھوں میں سٹارٹ کرا کہ جیڑا رب بخشی رب سائیں خوشیاں دا تہوار مبارک ہوئی، بندے 7 واری یادے پین لکھ وار مبارک ہوئی، تے جیڑا ہے تیری زندگی وچ دلدار مبارک ہوئی، تیری خوشی وچ سارے خوش بالی میٹا یار مبارک ہوئی۔ واہ واہ کیا بات ہے، مہربانی، کیا بات ہے۔ میں شاعرہ میں مبارک دینی ہے جی میں ایک دینی چاہی دیا، شعراء کرام نے کلام پڑھیا، میڑے است سارے معتبرن سارے میڑ تو آلن، یہ سارے میڑے تو چین، میں شاید نہیں ہوستا یہ دیکھ کے پیچھے گھن گئن، میرے دل ہے تسی آئے ہو پرانے دور چاہے دے کہ علم سکھنا تک کسے شاعر دی محفل اچ بہو 3 کتاباں سکھنا بہتر ہے کہ شاعر دا 1 گھنٹہ کلام سن۔ میں کوئی شاعرانہ دعویٰ نہیں، لیکن انشاءاللہ میرے دل ہے کہ میں 4 چیزیں سنا کے ونجا۔ ماں دا چہرہ قرآن ورگا، قرآن رب دی کتاب لوگو، واہ واہ۔ ماں دا چہرہ قرآن ورگا، قرآن رب دی کتاب لوگو، اس دی نسبت ہے کعبے ورگی، عمر حج دا ثواب لوگو، پیمن نبالی دنیا ترسے، پیمن نبالی دنیا ترسے، ماں دے ہتھاں دا آب لوگو، اور کالی کملی
काली कमली नु कमली वाले बिछा के दसे अदाब लोगो वाह वाह क्या बात है काली कमली नु कमली वाले बिछा के दसे अदाब लोगो रात दे पैर मैंने मुर्शिद शहीद रहमतुल्लाह अलैह दे ने बंदा जागदा भी हो ना अखी पट्टी भी होन ते वही सुत्ते भी हुंदा मैडी भी ज़बान थोड़ी अगे पिछे हुंदी पई है बहरल शुरा कराम मैं पट्टी अख ते बन लईए जो कहीं गुनाह तू बच निकला वाह वाह मैं पट्टी अख्ते बन लईए जो कहीं गुनाह तू बच निकला कानूनी शिक बदल गई है किवें ईजा तू बच निकला और इतना मजलूम ही मुजरम हिन या मैं सोच के बाली वो वदा कातल सदेंदा हाँ मता सजा तू बच निकला बता सजा तू बच निकला वाह वाली वाह वदा कातल सदेंदा हाँ मता सजा तू बच निकला मेरे हम सफर भाई शुजात कौट साहब भाई अजीम जट गोंदल भाई जाफरान मैं थोड़ा जे तुहाडे ले पहला होना मैं शायरी पढ़ के ना मैं जिंदगी च इक्की वारी वोट दिता वोट देने तो बाद होया कि राहजन नू समझ रहबर वडी गलती मैं कर बैठा राहजन नू समझ रहबर वडी गलती मैं कर बैठा जेड़ी जालम दे हक की छा उआ पर्ची में भर बैठा और पछतावा बाली आज तोड़ी लुटा के अपना घर बैठा ए मुल्क का पाक दूध वांगू मैं कुत्तियां आगे धर बैठा वाह वाह क्या बात है ए मुल्क का पाक दूध वांगू मैं कुत्तियां आगे धर बैठा और जड़े रानिन असूलां विच ओ एक तहरीर आदे हिन गैरतमंद जिवें इज्जत नु कुल जागीर आदे हिन चंदा सौदा चकीताई ते दुनिया लई बदले विच ओ तेरा मर गया बाली जिनू जमीर आदे हिन वाह वाह क्या बात है मैं क्या मैं थोड़ी शायरी सुना सा जंदे ज़हन गुलामी विचों मन मैं शायरां तो बाद मैं हकीकत बयान करनो ना रहा जंदे ज़हन गुलामी विचों मन आजाद सदा नहीं सकदे सह सह के जुल्म हयाती विच जेड़े लोग दसा नहीं सकदे और एक खालत शायद आदि नहीं तू भी लफ्जां विच मिलावट कर ते बाली हक दी गल करदा है लोग पचा नहीं सकदे वाह वाह क्या बात है बाली साहब ते क्या बाली बात हक दी गल करदा है थोड़े जे मैं तुहाडे ले पला आ सकदा है ते थोड़ी वधा सकी बेशक कलंदर दी कलंदरी नाल तू बारना में चरोल वैसे कलंदर दी कलंदरी नाल तू बारना में रोल वैसे पीछे पर्दे हिन उठे पर्दे ते खुल वैसे और तलालदार इसे डर तू दसेंदा नहीं बाली जग नू कोई कीमत जे मुल अपना मिला छड़िया सने कखां दे रोल वैसे वाह वाह क्या बात है जे मुल अपना मिला छड़िया सने कखां दे तुल वैसे मैं जो दुख रोना वाह वाह कर दिन मखलूक तेरी दे रंग मौला कई झुगियां च बह के शाकिर हिन कई महलां दे विच तंग मौला ते ढले वक्त च कौन किसे दा है सारे बख्तां दे हिन संग मौला और तेरी जात भरोसा है बाली दा भाਵੇਂ जितने औखे डंग मौला वाह वाह अच्छा तुसी उस पलट और सो भाई शुजात कौट साहब इन अपने मुखालफा नु आना के औकात तू वध के बोल न बोली हाय हाय गल लिख ले मेरी मन ते वो सारी हस्ती नाल ही गल होंदी बंदे पहुंच विखेंदन चंते ते पिछे वत पछतान का के फायदा हसरत ते रुड़े हुए बनते वो बंदा इतने पैर फैलाए बाली जद कपड़ा होवे कांते हाँ वाह वाली वाह बंदा इतने पैर फैलाए बाली जेड़ा कपड़ा होवे तंते मैं तो बिस्मल दे वांगू तड़पदा पिया अपनी चढ़दी जवानी दी शाम एक पिला रुस्तम जाया और मैं तो बिस्मल दे वांगू तड़पदा पिया अपनी चढ़दी जवानी दी शाम एक पिला बहु पीती है छप छप जमाने को लो दिल रजिया नहीं सारे आम एक पिला और मेरी जिंदगी दी रियाजत तनिंदी वैसी भामे बाली होसी बदनाम एक पिला और आज मेरा भी
بھٹکن تے دل بن گیا ہے ان اکھاں چو بھر کے جام ایک واہ واہ کیا ملا بات ہے ایک بندہ ہی نہ کوئی کم ہوتی پوچھے پیا زیادہ چوڑائی عظیم بھائی شجاعت بھائی زیادہ چوڑائی تو اس کو چار آنے آگے جو میرے دوستہ پڑھے نا بھائی پیسے ہونے بندہ بدل رہا آج کل ہوندہ ہیں جی پیا زیادہ چوڑائی پیسے آگے توجہ میں در رکھے سو زیادہ چوڑائی پیسے آگے ہو سکے یار میں اتنا پیسہ کما چکا سارے دن چوڑا اور کوئی چنگی جی قوم دسو میں بدلا لواں وہ کسی شاعر سے آنے دسیا بھئی یار اس دنیا تے نا سیداں تو وڈی کوئی چنگی قوم نہیں ہو سکے چلو جی آج تو بعد میں بات سیداں وہ کسا کے شاہ کالا تنا رنگ ہے سید تے سونا ہوندہ سید تے سونا ہوندہ تو چوڑا اس کوئی زنانیاں رو پلستر سے لستر کرایا اور کریمہ شریمہ لائیاں چٹا ہو گیا اور چلو دورو دست جسو لاگ پئی کس اور بندے آکے یار سید تے سخی ہوندہ وہ سخاوت کرے نا تینے کول پیسے باتی تو سیدہ نا لیول ہے اس پیسے چاہے بان کے سخاوت کرن لاگ پینا ایک شاعر انہوں ویکھیا آدھا گال سن مزاج شاماں تے دس دیران دن تیری یہ دولت نمی پہ لگ دی واہ واہ کیا بات ہے مزاج شاماں تے دس دیران دن تیری یہ دولت نمی پہ لگ دی اے اٹھنا بانا تے تک دے رانا اے اٹھنا بانا تے تک دے رانا بالی یہ شہرت نمی پہ لگ دی چوڑا ہو کے صدے سے سید تے عادتاں تو نپیج ویسے اے الٹے ہاتھ جو خیرات وننی تیری سخاوت نمی پہ لگ دی واہ واہ کیا بات ہے تو سید تا بن گیا تنو اتنا نہیں پتا سید سدھے ہاتھ نال ونے دا پٹھے ہاتھ نال نہیں اچھا یہ تسی ایک تاڑی سنو تو میں سنے ایک لطیفہ سنا سکتا ان ٹائم ہویا پہ نا تھوڑا بہت اگر لطیفہ بھی نہ ہو سی تو سواد ہے اور کوئی ذات تا بندہ بات گالو آگئی چوڑائی ذات تا چوڑائی نے تو ساکھے بھی یار پیسے کما لیں تو بندہ آدھا چوڑا اس اپنے آپ نو سید انجی اکوانا شروع کر دیتا اچھا ایک بندے اس تک کیس کر دیتا اس ساکھیا جائی صاحب چوڑا اپنے آپ نو سید اکویندہ جائی صاحب انہوں طلب کر دیتا اس ساکھیا چوڑیا سید اکوینا جا کے چال تو یارا ایک سید گھنا نا جیڑا آکھیا کہ اے چوڑا نہیں سید میں تن سید لکھ دے سا ہو گیا مانی بھائی ایک سید بادشاہ کول آدھا یارا گل سن تو اگر میرے حق کچھ گواہی دینا میں کوٹھی بھی لکھ دینا کار بھی لکھ دینا بنگلہ بھی لکھ دینا میری ذات بدل ویسی سید بادشاہ کیا کوئی مسئلہ نہیں میں نا جائی صاحب سید بادشاہ کول پوچھیا گل سنو یہ سید ہے انہیں جواب دیتا سید بادشاہ ذہین ہونے انہیں کہا میں اپنے سید ہونے شک ہو سکتا میں سید ہاں میرا پیو سید ہے دادا سید ہے اتیوان کیسی پتہ نہیں سید ہاں بھی یا نہیں میں تسلی دینا اے سید ہے اللہ دی قسم میں یقین سامنے مڑیا اے پکا سید ہے میں یقین دے سامنے بنیا بندہ جتنے ہی وقت دشا ہوئے حالات مرندن بن کے اویچ روح دے جیڑی ہوندی بالی تکلیف نو جانے تن کے تھوڑا نال میں نال بول سو ویچ روح دے جیڑے ہوندی بالی تکلیف نو جانے تن کے اے وقت دے مفتی فتوہ دے میں مومن ہاں یا کافر ہاں بے جرم انسان نو مارے آئے گل لگ دیاں دی اجمان کے بے جرم انسان نو مارے آئے ملک حذیفہ ریحان کھوکھر زیر اور دل تے جدن فدا اومن بندے لالا بھانے مل دن دل تے جدن فدا اومن بندے لالا بھانے مل دن 7 سال تو بعد بھی انج ملے آئے جی میں لوگ بیگانے مل دن تے کدی سوچی کملیا میں بارے تینو طرز شہانے مل دن وہی مدتاں آج تائیں بالی نو تیرے نام دے تانے مل دن وہی مدتاں آج تائیں بالی نو تیرے نام دے تانے مل دن اور جڑا انہاں چٹان لے سلسلہ شروع کیتا محمد عدیل حال مقیم عمان محمد وقاص راجپوت حال مقیم عمان جی ٹھیک ہے
تحسین آف کراچی ملک نوشروان آف کراچی ملک جہانگیر آف درابی ملک ریحان آف درابی ملک کیسر آف ملک کبیر آف درابی ملک مشتاق آف کراچی ملک فیضان آف درابی ملک جبران آف درابی ملک تنویر آف کراچی ملک سمر آف کراچی ملک عمران آف ملک عمران المعروف منا آل سنگت سہیلی دے نہ کرے نا جی ہن جس پہلے تسی اٹھ دیو میں اس پہلے اٹھانا میرے باجوں تو کوئی شے نہ تک بھی گاں ہلارے تے تیرے نا دا ستارہ ہے میرے نا دے ستارے تے اور بالی دے موڈے چڑھ بیلی تو قد اپنا نپیندا ہے اور تیرے قد دی قدامت ہے میرے قد دے سہارے تے اور جیڑا راز نو راز نہ رکھ سکے شجاعت بھائی ملک حسیب سمی نیازی اورنگزیب اوان شجاعت کہوڑ بھائی جیڑا راز نو راز نہ رکھ سکے ہم راز رلاونا جرمے جتے صورتے سوز دا جوڑ نہ ہووے اتے ساز رلاونا جرمے ہوئے سنگت جبالی مخلص دی ٹھگ باز رلاونا جرمے وہ جتھے ڈار اڈی من کاما دے اتے باز رلاونا جرمے وہ جتھے ڈار اڈی من کاما دے اتے باز رلاونا جرمے محمد عدیل حال مقیم عمان ملک وقاص راجپوت حال مقیم عمان ہو کے کانتے بالکل باز نہ بان کیوں جے باز صدامنا ہو کھائے اور تو سب پائے ہوئے مردے کھام دے ہو ہتھی مار کے کھامنا او کھائے تے اگو سوچ کے کئی تیوار کری کیوں جو پلٹ کے سامنا او کھائے وہ سنبالی لوگ فقیرانو ہاتھ جرت تو پاونا او کھائے سنبالی لوگ فقیرانو ہاتھ جرت تو پاونا او کھائے اور عظیم جات گوندل تیرے بارے ملک پوچھیندہ ہے اکو اور جواب ہاں دیں دے تو جو کچھ مانگ اساں حاضر ہاں تن عزت معاب سدیں دے بئی تک تک را گئی یک پتھرا تائیں تاں نایاب اکھیں دے وہ سجنہ نہ لگزرے وقت دبالی کدہ سجن حساب کریں دے میں شاعر ہاں تے لفظانو کہانی تے بھی لکھ سکداں تخیلنو میں دریا دی روانی تے بھی لکھ سکداں اے فن رب نے عطا کیتے بالی کاغذ ضروری نہیں لکھن تے جا جاواں تے پانی تے بھی لکھ سکداں اور اسے پانی دوڑا بھائی تیر دی فرمائش میں دبئی دے اندر دوڑا پڑیا ایک کاتب میں کو لایا اسا کیا گل سنتانے اس ایک دوڑے تو میں الحمدللہ کتاب لکھ سکنا جیڑا بندہ جتنا سمجھا اتنا سمجھا اسی کہ پانی میندہ بھی پانی ہوندہ ہے پانی آکھدہ بھی پانی ہوندہ ہے واہ واہ کیا بات ہے شورا کرم ایک دوڑے ایک لین ایک لفظ نو 4 دفعہ استعمال کیتا یعنی پانی نو ایک لین 4 دفعہ استعمال کیتا پانی نو پانی توڑی ہنجے میں پانی ہر گھن ویسا کہ پانی میندہ بھی پانی ہوندہ ہے پانی آکھدہ بھی پانی ہوندہ ہے پانی پانی چ فرق بالی پانی پانی دے داغ دھوندہ ہے تے طاہر پانی طہور پانی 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 دے رنگ وٹاندہ ہے اور پانی پانی تے ڈھے کے بالی پانی پانی دی تس مٹاندہ ہے واہ واہ کیا بات ہے پانی پانی تے ڈھے کے بالی پانی پانی دی تس مٹاندہ ہے انصر محمود آف صدر ملک جواد امان آف جابا تیرے نان الغیر دا نا آوے میں تو قطن سکیندہ جار نہیں واہ واہ تیرے نان الغیر دا نا آوے میں تو قطن سکیندہ جار نہیں میں بالی جیندیاں مار ویسا میرے پیارے چھرک تو کر نہیں تزافران برا رکھ یاد تو کیتے ہیں وادیاں نو قسمہ قرآن وسار نہیں وگے کسیاں خون دے لگ دیاں تو دل تے مار خنجر نہیں
اگے کسیاں دل لگ دے تو ایک عالم دی تقریر سنی ایک عالم دی ولید بھائی ایک عالم دی تقریر سنی جڑا پچھلے پہاڑے چ ونجے ہے وہ پار جڑا ہن سٹارٹ ہو گیا میں کہ تھوڑی جی میں وچ شاعری دے تھوڑا جو ٹچ بھی دے سن جڑا تسا آکھیا ولید بھائی ایک عالم دی تقریر سنی جڑا پچھلے پہاڑ چ منگے کیویں ہو سکدا او دی خواہش مطابق اس رنگ وچ رب نہ رنگے تے گل ذہن وچ پا میں بھی ٹر پیا ہاں منگ مالک تو او دا سنگے او گیا جس نو منگن دے کان والی پیا اور کسے نو منگے گیا جس نو منگن دے کان والی پیا اور کسے نو منگے عبداللہ بھائی آون جو بس میں بس کرے نا اسی لوگ نایاب مثالی پارس کیویں ککھاں سامیں تول گئے ساڈی بے قدراں نے قدر نہ کیتی او دی لاپرواہی تو رول گئے ساڈی بے قدراں نے قدر نہ کیتی او دی لاپرواہی تو رول گئے بالی دی حالت ویکھ تے صحیح انمول آج ہو بے مول گئے انج اوکھاں گھیر کے مارے آئے مینوں اپنے شہر بھی بھول گئے انجا اوکھاں گھیر کے مارے آئے کدی مہربانی بھائی حسن دی فرمائش ہے کہ یہ دوڑا دوبارہ پڑھے اسی لوگ نیاب مثالی پارس کیویں ککھاں سامیں تول گئے بھائی حضر صاحب جابا نال تعلق بڑے اچھے رائٹر ہیں اسی لوگ نیاب مثالی پارس کیویں ککھاں سامیں تول گئے ساڈی بے قدراں نے قدر نہ کیتی او دی لاپرواہی تو رول گئے تے بالی دی حالت ویکھ تے صحیح انمول آج ہو بے مول گئے انج اوکھاں گھیر کے مارے آئے سانو اپنے شہر بھی بھول گئے راجہ عزیز آف دھرابی اور ملک عمیر کنگ آف بھرپور پہلوانیاں کنگ آف بھرپور میں نے یکی تعلقے پوندن اے تو سیان بھی تکیندے پہ ہو سو رستم جایا کسا بندے آکھیا وے بلال بالی تن یکی تے ہلکے پوندن شاعر دی زبان سن کے کدی یاد دا روزہ تروڑیا نہیں کئی راہ وچ نلکے پاؤں لگ پے ایک مدت تو تشنا لباں تے ہنجواں دے چھلکے پاؤں لگ پے میں آپ کسے نو دسیا نہیں پر پڑھن آلے پڑھ لیندے ہن تیری یاد چبالی رو رو کے اکھیاں تے ہلکے پاؤں لگ پے تیری یاد چبالی رو رو کے اور سپیشلی بھائی عظیم دے نا دوڑا کیوں نب دے پے ڈنگ زندگی دے پر جینا لی کوئی چس کوئی نہیں وہ جس بشر دے کان تباہ ہو گئے اس بشر نو ٹس تو مس کوئی نہیں تے سوک سڑ گئے تیریاں سوچاں سوچ رہی ہڈیاں بچ بھی رس کوئی نہیں تو آتا ہے میرے شہر نہ اے گال بالی دے بس کوئی نہیں اور دولا بھائی وہ سوچ دا ہو سی بھول گیا ہے کدی یار کسے نو بھول دن وہ سوچ دا ہو سی بھول گیا ہے کدی یار کسے نو بھول دن جنہ کیتا ہے عشق خدائی تکیا سسی وانگ پھلا وچ رل دن تے کئی لیٹ بلال انگارہ تے پے موما وانگو دھل دن اے فقیری بالی سوکھی نہیں جڑے رل دن نو ہی تل دن اے فقیری بالی سوکھی نہیں جڑے رل دن اوہی تل دن تیر میرے ہاتھ وچ اپنا ہاتھ رکھ دیں میں ہاتھ چوں آسا رکھ دینا آسا دن سوٹی ہیں چھڑی ہیں میرے ہاتھ وچ اپنا ہاتھ رکھ دیں میں ہاتھ چوں آسا رکھ دینا اور اندے زندگی دے دکھ سارے میں بدلے آسا رکھ دینا تے غریبی رج کے عاشق ہے جو بالی مالو زر کوئی نہیں
तसल्ली लई जे मंगदा है मैं गिरवी कासा रख देना। और पक्की वासियां दे किथे यार ठिकाने होंदे थल्ले मिट्टी ते सेज बशोरा करम खसूसी तवज्जो चासा पक्की वासियां दे किथे यार ठिकाने होंदे थल्ले मिट्टी ते सेज बड़ा बाली साडे पत्थर सिराने होंदे ते हथी चा कशकोल ते पिंदे कदा घर विच दाने होंदे किदू दाल मिली किदू गाल मिली साडे कई खाने। आखिरी नज़म सारे नज़म पढ़ी इंज ना आखो चलो मैं आजाद नज़म पढ़वे ना भाई जासी एक मंगण आला घर मंगण आया जिस दिता ने उस दिन हाथ देवो एक मंगण आला घर मंगण आए जिस दिता ने उस दिन हाथ देवो कासा आटे दा चाके में भज जाया हाँ आटा झोली च पावल दुआ भी दीतीस आके बच्चे खुदा तेरा भला करे जा तू हल्लण लगा पिछा वल्लण लगा मेरे ज़हन च अजब एक सवाल आ गया है जा तू हल्लण लगा पिछा वल्लण लगा मेरे ज़हन च अजब एक सवाल आ गया है जे इजाजत होवे एक गल पूछ के ना एक मसले दा अज मैं हल पूछ के ना बाबा आखण लगा तुसा की पूछना है असा की दसना है असा मंगते मंगेंदे दर दे हाँ छड़ा मंगण सिवा असा की कर दे हाँ मैं आख्या जो बाबा कोई हल दस वंजो इस इसके दे बारे कोई गल दस वंजो बाबा क्या बात। मैं आख्या जो बाबा कोई हल दस वंजो इस इसके दे बारे कोई गल दस वंजो बोलते हासे छिड़िश अख नम हो गई मुंह में दर फिरा अखा अखा छपा तैर मुंह में दर फिरा अखा अखा छपा बाबा आखण लगा निंद्र तेरी भी रातां दी उठते नहीं गई कश्ती हंजुआं दे पानी च डुबते नहीं गई मैं सिर नू हलाया ते आखण लगा अकू होमना है की मैं करना है की बाबा आखण लगा अखे चतरू होसन बोलते हासा होसी तेरे हाथ विच भी एक देने कासा होसी ओ माड़े खाबां दी तू भी ताबीर होवसे मेरे वांगू तू बाली फकीर होवसे। वाह वाह क्या बात है। और दो दौड़े आखिरी जी दूल्हा भाई एक वीडियो पे बनती है ना दूल्हा भाई तुसी आके नाल खलो आखिरी दो दौड़े तैर भाई तुम ही आवन मैंने दो दौड़े नाल तू खलोवन सुन आए राबी अलिया सुन चकवाल अलिया तैने तो मुखातब मैं वो दौड़ा पढ़ के स्टेज छोड़ लगा जेड़ा इस वक्त पढ़ना मन चाहिए बिस्मिल्लाह आजो भजन आजो शुरा कराम तुसी आ वंजो बिस्मिल्लाह आ वंजो बाजो स्वाडा मयार बिल्कुल इतना ना के तला नहीं होंदा आ वंजो रुस्तम जाया रब मुखले सोच अता कीती रस्सा गरज दा कदी नहीं वटिया जिस डाल ते खड़ के डाल पलाए उस डाल नु बात नहीं कटिया ते पहली गल सजन बनदे नहीं पहली गल सजन बनदे नहीं जेड़ा बन गया राह नहीं सटिया वो संभाली सोच के थुक दे जेड़ा थुकिया बात नहीं चटिया। और आखिरी शेर चकवाल लिया तने ना करे ना के प्यू दादे दी जड़े सिर ते आई पगराट संभाली आई इस धरती दी पूरे मुल्क दे विच इस धरती दी पूरे मुल्क दे विच लाजवाबरी पाली आई ते दुश्मन दी जिब चो दुश्मन दी मुठ चो जिब छिक के कर शक्ल भी काली आई और जो कोई चकवाल दा ना लेवे ओनू आखी बाली अगू कोई चकवाल दा ना लेवे ओनू आखी बाली आई लजपाल सदाया नहीं होंदे लजपाल बनीना पौंदा है कटवा के पहले तल अपना चढ़ सीख तलीवना पौंदा है जडे वार पयामन नफरत दे हर बार छलीवना पौंदा है ए फकीरी बाली सौखी नहीं नेज़े पे टंगीना पौंदा है और लाचा सीना सीने नो मत मुलाकात ना होवे ऐसा जो बेतबारे हिन गल साडा साथ न होवे रज पी के न जान मोहब्बतां दे वत ऐसा बात न होवे तो तू निकल के दिल बरबाली दी अगो आखिरी रात न होवे। भाई अजीम दी फरमाइश वो दौड़ा दोबारा के प्यू दादे दी जड़ी सिर ते आई पगराट संभाली आई इस धरती दी
پرلے ملک دے وچ لاجوپری پالی آئی تے دشمن دی مڈ چوں جب چھک کے کر شکل بھی کالی آئی وہ کو کوئی چکوال دا نہ لے انہوں آکھی بالی زید مغل دے نا دے ایک جی نیزے باز چھپایا نہیں چھپ دے کلے آن رکھیں نے چوٹی تے او کھری شاید تے لائیں چس بندی نہ مال ونجائیے کھوٹی تے چنگی نسل دے سیر تائیں دے وینن گھر رہ کے چپے روٹی تے او جنے موچنال بالی نہیں بڑھ دے جنے بڑھ دے جنے آتی تے یارم آدھن سارے دمانو سارا کچھ کرنا پونا مشاہرہ اس جائی پہنچ وئی ہو تو ہو رکھے کے کران سا برل لکھا سرطن لے کے ونج وڑیا دیدار نہ ملیا خیرچ اوارا مجبور پسند کیتا کنڈے چپ دے رہے بھویں پیرچ پر لطف نظارے یاداں دے گئے ڈوب ہنجوان دی نہرچ او ملی تے آکھی آیا آئی اجبالی تے ڈے